السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ فٹ ہو؟ سنگت، امید کرینداں سارے بھرا ٹھیک ٹھاک تے فٹ ہوسو، خیر صلاح نال ہوسو، وسدے رہو، حیاتیاں ہونے، زندگی دی خیر ہونے۔ تے جیڑھا بھرا ساݙے چینل تے نواں ہے، ساݙے چینل کوں سبسکرائب کر گھنسی تے نال لائک کر گھنسی، بیل آئیکن کوں چلو پریس کر چھوڑیسی، چلو کہیں ویلے کوئی ویڈیو جو ساݙی آوے تے پہنچے صحیح تیݙے تک۔ وسدا رہویں، زندگی دی خیر ہووی، حیاتیاں ہوونی۔ تے ادا مہنگائی دے حالات میں سݨین کوئی ٻہوں آؤٹ تھئے کھڑن، کوئی ملک اچ حالات ابیڑے ببیڑے تھئے کھڑن، پراݨے دور اچ ٻڈھڑے آہدے رہندے ہن ابیڑے ببیڑے۔ ٹھیک ہے، وسدے رہو، حیاتیاں ہونے، حالات کوئی ٻہوں ٻئی طرح تھئے کھڑن، شانگڑ مانگڑ مچی کھڑی ہے حالاتاں اچ۔ ٹھیک ہے، زندگی دی خیر ہونے۔ تے شہبازو کر بر ݙتے، بس ایویں کر ݙتے سی جو کک کر ݙتے سی، سائیکل ہی نہیں ملدی ہݨ، خدا دی قسم ہے۔ سائیکل گھنݨ ونڄو، اوہی ہݨ 30,000 تے لڳی کھڑی ہے، کݙے بندہ مرے، تساں خود سوچو۔ پٹرول 230 روپے، 35 روپے لیٹر لڳا کھڑے، کݙے ونڄے عوام، تساں ݙسو خود یار۔ تے اللہ خیر کرے، بس وسدے رہو یارا۔ بس اساں اپݨی ویڈیو موضوع تے شروع تھیندے ہیں۔ چلو، اے تاں ہݨ ساݙے آکھݨ نال مہنگائی سستی نہیں کریندا، وسدے رہو۔ سنگت، ایویں ہک ڄݨا ایویں موبائل دے اتے الویندا ویندے تے ایویں پچھوں کنے آن کنے ایویں ڄݨے جھٹ ماری ہے موبائل کوں۔ چھک کنے ایویں بھڄے تے اے ڄݨا جیڑھا الویندا ودا ہئی، پچھوں کھلدا کھڑا ہے، موبائل کھسیج ڳئے۔ ٻیا آہدے پئے شیل تھیویں، تیݙا موبائل کھسی ویندے، توں کھلدا کھڑیں۔ اوئے اوں آکھے کھلدا کھڑاں، تیکوں چاہیدا پتے؟ اوں آکھے کیویں؟ اوں آکھے چارجر میݙے کولوں ہے۔ ٹھیک ہے، اللہ خیر کرے، اینجھے لوک ہی ودے رہندن، وسدے رہو۔ تے سنگت، اے کیویں پراݨے دور دے لوک تھیندن، سادے، محبتاں ونڈݨ والے لوک ہوندن، پیارے لوک ہوندن۔ تے ایویں ڄݨا ہک کوئی ٻیٹ والے علاقے، کوئی مطلب ایں والے دریاویں والے علاقے دا بندہ ہئی۔ تے اوں آکھے ایویں کراں، دریا تار ہے، پرلی کندھی وینداں، بس ہک کشتی دے اتے چڑھدے ہیں، ٻیڑی دے اتے۔ تے اتھاں ڳئے، جیڑھے ویلے جیب ہتھ مارے، روپیہ تاں کسی ہک کائنی۔ چلو، اوں آکھے سادے لوک ہن اوں دور دے، اوں آکھے اللہ خیر کریسی، کوئی نہ کوئی تاری ترسوں۔ ٻیڑی والے کوں آکھے جی، میکوں پرلی کندھی پچا، کشتی والے کوں آکھے۔ اوں آکھے ٹھیک ہے، ڄلدے پئے۔ جیڑھے ویلے ادھی رستے اچ ڳئے، اونکوں لئی پئے، کشتی والے کوں لئی پئے، ڳالھ سݨ۔ میکوں تاں جیڑھے ویلے پرلی کندھی لاوݨے، کئی ڳالھ نہیں کرݨی۔ کشتی والا لئی پئے، ٹھیک ہے، ہک دفعہ آکھے جی یار ٹھیک ہے، ولا وت لا دے بابا یار، میکوں کوئی ڳالھ نہیں کرݨی، جے نہ تاں ہݨے نال ݙس، میں اتھی دریا اچ ٹپ ݙیواں۔ اوں آکھیا یار قسم ہے، میں کوئی ڳالھ نہ کریساں، بس توں چپ کیتی ڄل۔ چلو، جیلے کندھی تے پہنچ ڳئے، اتھاں ونڄ کنے اونکوں لئی پئے، ٻیڑی والا، کشتی والا لئی پئے، کرایہ ݙے۔ اوں آکھیا یار، میں آکھیا جی پچھوں تیکوں ایویں بی بی سی دیاں خبراں سݨیندا آیاں۔ کرایہ میݙے کول ہووے ہا تاں میں تیݙے نال اتنی بکواساں مریندا ہاں، پچھوں میݙے نال ڳالھ نہ کرے۔ ایہا تاں رولا ہا۔ ٹھیک ہے، اے سادے لوک ودے رہندن، اللہ خیر کرے، زندگی دی خیر ہووے۔ ٻیا ہے کیویں پراݨے دور دا ٻڈھڑا ٻیٹھا ہئی، تے پتر کوں لئی پئے، ابا آکھے ݙیہدا پئیں، آکھے اے جیڑھا دیوار تے کاں ٻیٹھا ہے، آکھے ݙیہدا پئیں، میݙا عزرائیل آیا ٻیٹھے، عزرائیل۔ تے او لئی پئے، پتر لئی پئے، نہ کر ابا، آکھے تیکوں کیویں پتے؟ اوں آکھیا ابا میکوں پتے بس۔ بس پراݨے دور دے جوان ہن، پچھوں نہ تاں کوئی نہ کر سڳدا۔ پچھے ایویں اندروں، ٻاہروں کنے ایویں کتا جو حویلی اچ وڑے نا، کاں کتے کوں ݙیکھ کے اݙے، تے پچھے ٻڈھڑا لئی پئے، آکھے سی ہا یار، آکھے سی اڄ کتا بچا گھتی، آکھے سی تیݙے ݙر کنے عزرائیل بھڄ ڳئے، نہ تاں اڄ میں آکھے سی ویندا ہمی۔ ٹھیک ہے، اللہ خیر کرے، زندگی دی خیر ہووے، حیاتیاں ہووے، وسدے رہو۔ بس ہسدے تے وسدے رہ کرو۔ ساݙا کم ہے بھراویں نال ٻٹ شٹ مذاقاں کرݨ، گپ سݨاوݨ۔ باقی تہاݙی مرضی ہے، حیاتیاں ہووے۔ ٹھیک ہے، محبتاں ونڈیاں کرو، زندگی دی خیر ہووے۔ تے بھرا تہاکنے پچھے ہݨ اڄ گھندا پئے اجازت۔ وت انشاءاللہ اڳلی ویڈیو چ چنڳے چنڳے لطیفے دا انتظار کریسو۔ اگر لطیفے اچھے لڳے ہون تے ویڈیو کوں لائک کریسو، کمنٹ ݙیسو سوہݨے سوہݨے۔ زندگی دی خیر ہووے۔ مہنگائی دے بارے حالات ٻہوں برے ہن، بس اپݨا آپ خیال کرو، ٹھیک ہے؟ زندگی دی خیر۔